گلیں چاروکاں، من خیر جان خیرل مزنیں مدتی ءَ چہ پد شمئے دیما ظاہر آں۔ دیوان باتیل ءِ ساہگ ءَ۔ اے دیوان ءِ تہا ما گوادر ءِ مختلف شخصیتانی یا مختلف جاگہانی بارہ ءَ گپ ءُ تران کنیں، دیوان ءُ مجلس کنیں۔ مئے پیرین ءَ یک متلے جتا کہ وائے وطن ہشکیں دار، وائے وطن ہشکیں دار۔ بلوچ ءَ تو ہر دیار ءُ ہر جاگہ ببر، بلے آئی ءَ وتی وطن، وتی جاگہ سک گیر کئیت، سک یات کئیت۔ اے ساعتی واجہ مجید عاجز ءِ چندے شعر منی دیما ایر انت۔ فی سنج جڑکیں روزردن کوہسار تہی، گواڑگ بوئیں کئوش دنیں آتار تہی، پل گلابیں جیگ گل ءُ گلزار تہی، واہے وطن ہشکیں دار۔ سنگتاں، یات ہما مردم کاینت ءُ ہما جاہ ءُ دیار کاینت کہ چہ تو دیر ءُ جدا ءُ گستا براں۔ پمیشکا مرچی مئے اے دیوان ءِ مہمان دو انچیں مردماں، دوئیں تریزتک ءُ ناکوزتک انت، بلے دوئیں اے ساعت ءَ نی ادا نہ انت۔ دوئیں اے ساعت ءَ ادا نہ انت۔ دوئیں گوادر ءَ باتیل ءِ ساہگ ءَ رستگ ءُ مزن بیتگاں، واجہ قاسم بلوچ ءُ واجہ رضا محمد۔ قاسم ءَ شما درست زانے کہ یک زمانگے گوادر ماڈل اسکول ءِ یا کہ گوادر ہائی اسکول ءِ چپراسی بیتگ ءُ گوادر ءِ شریں فٹبالرے بیتگ۔ دنیگا تک ہم است ءُ سلامت انت، اللہ آئی ءَ مدام وش ءُ صحت مند بہ۔ بلے واجہ رضا صاحب وتی طالب علمی زمانگ ءَ گوادر ءَ چہ در اتک ءُ شتہ کراچی ءَ وانگ ءَ، پدا کراچی ءَ چہ ہما دیما امریکہ ءَ شتہ۔ تو امریکہ ءَ انی اے ساعتی کہ اسیاں کینیڈا ءَ سٹلیں اور کینیڈا ءَ جاہ منندیں، ہمودا بنکی ہمودیگیں۔ واجہ رضا محمد اے نہ انت کہ کینیڈا شتا یا امریکہ شتا، اے درست بیہال کتگ، وتی ملک ءُ دیار بیہال کتگ، وتی مردمی بیہال کتگ، نہ۔ واجہ رضا محمد مدام گوادر ءَ کئیت، وتی مردمانی چارگ ءَ، وتی گوادر ءِ چارگ ءَ۔ گوستگیں کتاب میلہ ءَ واجہ رضا محمد کتاب میلہ ءِ یک دیوانے ءِ مہمان ہم بیتگ۔ رضا محمد مئے سنگت ایں، مئے دوستیں مردم ایں، آئی ءَ وتی گوادر دوست بی، وتی مردم دوست بنت۔ اے ساعتی قاسم ہم کینیڈا ءَ شتا رضا محمد ءِ گورا، چیا کہ آئی ءِ یک جنکے ہمود ایں اور آئی ءِ نماسگ ہمود ایں، وتی چک ءُ نماسگانی چارگ ءَ شتا۔ تو واجہ رضا محمد ءِ گورا ایں، تو رضا محمد اور قاسم مدام ننداں تو گڑا وتی گوادر اور گوادر ءِ مردمانی بارہ ءَ گپ جناں۔ ما منت واریں واجہ رضا محمد ءِ کہ رضا محمد ءَ وتی اے گپ ءُ دیوان ءُ مجلس ریکارڈ کتگاں، پہ مارا دیم داتگاں۔ تو ما شمارا ہم وتی ہمے دیوانانی توکا ہوار کنیں۔ ما شما درست اشانی دیواناں گوش داریں اور اشاں چاریں کہ چونیں گپاں جنگ ءَ، کجام زمانگ ءِ گپاں جنگ ءَ، کجام عہد ءِ گپاں جنگ ءَ گوادر ءِ۔ چونیں چونیں یات اشانی کہ استیں اے کینیڈا ءَ نشتگ وتی گوادر ءَ یات کن۔ ما مرچی قاسم ءِ گون ءَ گپ کنیں۔ قاسم ادا کینیڈا ءَ اتکا، تقریباً اشانی 6 ماہ پورا بیگ ءَ۔ اتکا وتی چک ءِ چارگ ءَ، جنکو ءِ، آئی ءِ نماسگانی چارگ ءَ اتکا، مئے چارگ ءَ اتکا، ملک ءِ چارگ ءَ بھی اتکا گوں، آپ ءِ بدلینگ ءَ بھی اتکا گوں۔ قاسم ءَ کینیڈا شری سرا چارتا، ہمے چوئی گون ءَ بیتا۔ باقی ما ہمے چیزاں مرچیگیں دیوان قاسم ءِ گیں۔ ما زیادہ تر قاسم ءِ گون ءَ گپ کنگ لوٹیں، قاسم بلے گپ کنتیں۔ ما خالی ہمینچو گوشاں کہ من ءُ قاسم ءِ رشتہ باز گہریں رشتہ ئے۔ اولی ہمیش کہ قاسم ءِ مات بیتا، ماسی سیان منی پت ءِ گوار بیتا۔ تو ہمے لحاظا مطلب کہ منی ماسی ءِ چکیں ءُ برات، ما آئی ءِ دست ءِ چیرا رستگیں ءُ مارا کسانی ءَ اشاں باز گائیڈ کتگ ءُ سوج سر کتگ ءَ۔ باقی منی تعلق بھی گوادر ءَ ایں گوں، ما گوادر ءَ بیتگاں، ما وتی اسکول سجے گوادر ءَ ونتا، ہائی اسکول تک، پدا اودا چہ رند کراچی ءَ شتگاں وانگ ءَ۔ ما تقریباً گوادر 84 ءَ ہلاس داتا، پدا کراچی ءَ اتکگاں۔ پدا آئی ءَ چہ رند گڑا ما گوادر تقریباً ہلاس داتا۔ چو توکا دیر دیر سرا رو آیگ بی، کدی 10 سال سرا، کدی 11 سال سرا، کدی کدی 4 سال سرا رو آیگ بی، مردمانی گندگا، گوادر ءِ گندگا، مردماں یاد زیراں، مردم کئیتیں گوادر ءِ چارگا۔ قاسم ءِ شروع ءِ زندگی ءَ چہ بگر، آئی ءَ گوادر ءِ توکا چون وتی وقت گوازینتا، ما ہمے چیز ءِ بارہ ءَ گپ کنگ لوٹیں۔ قاسم، نی ما ترا جستاں، تو بگو، تو گوادر ءَ پیدا بیتگے؟ ما پیدا گوادر ءَ بیتگیں، 1953 ءَ۔ گوادر ءَ پیدا بیتگیں، گوادر ءِ توکا رستگیں مزن بیتگیں۔ و گوادر ءَ باز عمر ءِ توکا پر ملانی کرا ونتا۔ ملانی کرا وانگ ءَ بیتگیں، ملا داد محمد ءِ۔ چپک شاکہ ءِ پت ءِ کرا، مات ءِ کرا ونتا، پدا چہ وانگ ءَ بعد ما پدا اتکیں اسکول ءَ داخل بیتگیں، مزن عمر ءِ توکا۔ اسکول ءَ داخل بیتگیں، قاعدہ ءَ مئے اسکول وقت نہ ادا بیتا، ٹاؤن کمیٹی نزدیک ہمدا اسکول بیتا، اے پچ بیتا جاگہ، ہمدا اسکول بیتا، ہمدا اسکول ءَ ونتا ما۔ پدا ما شتیں ماڈل اسکول، مرچی نام ماڈل ایں۔ ہاں۔ ہائی اسکول ما کتا، پدا ہمودا ساری ایشی نام چی بیتا؟ ماڈل بیتا شروع چی؟ ہائی اسکول بیتا، ہائی نا، رندا ماڈل کتگے نا۔ اچھا، ہاں۔ نہ پہ کتے ما ہمدا ونتا، ہائی ماڈل ونتا منا۔ ہاں، ٹیم the ہپت کلاس ما ونتا۔ مارا وانا اتکا اردو ما باز نہ تا، بلے انگلش ما سست بیتگے نا۔ ہاں۔ ہاں، انگلش وجہ چی کرو، ما اسکول یل داتا، پہل بیتی ہپتا۔ ہاں۔ کسانے کسانے بچک اتکاں۔ ہاں۔ ما چہ ابھی ما گوں بڑائیں بروتا گوں میدا گوں سر رشتہ ما یک کسان چکن تو ما پہ بیت نہ کنے۔ ما گوں اسکول یل دا۔ لکہ میں ٹیچر، شرن ٹیچر، نام ڈیوڈا۔ ہاں۔ کرسچنیا من اشی وان بنند وان۔ مگو نی نبی ما کجا، اے کسانیں چک کجا، اے پیم نبا۔ گڑا ما ہمدا چہ اسکول گڑا یل دا، گڑا ما مزدوری کتا، میلاں، لانچاں، بکاراں، بازاراں مالی کتا۔ ہاں۔ ہاں، لانچاں بیتگیں دریا وقت دبئی ءَ۔ بلے تو پدا 80 ءِ دہائی ءَ، مطلب کہ 80 ءِ نزدیک ءَ پدا اتکے اسکول ءَ، تو ایز اے، مطلب کہ چپراسی اسکول ءِ توکا کار کتا گوں، تو وتی ہمے دور ءِ گپاں بکن، چون بیتا تئی ورگ ءِ دور اسکول ءَ تو اتکے؟ اسکول ءِ دور وش بیتا، ما 78 ءِ اندازہ 1978 ءَ اتکیں چپراسی بیتیں، 6 سال، 7 سال، 7 سال کار کو اسکول ءَ۔ ہاں۔ مئے دور ءَ اسکول وش بیتا۔ ماسٹر شریں شریں ماسٹر بیتگاں۔ اسکول وش برابر بیتا، ناکو رحیم ہیڈ ماسٹر بیتا، ناکو رحیم بیتا، گل بیتا، ما حسن بیتا، یک دو پنجابی بیتگاں، باقی گوادری ماسٹر بیتا، رحیم بخش بیتا، رسول بخش بیتا، عزیز بیتا، ماسٹر مجید بیتا، ماسٹر حسین، رحیم بخش، سلیم، اور دل مراد نام مرد ماسٹر، مئے دور ماسٹر بیتگاں۔ ما وتی وقت گوازینتا ہمودا اسکول توکا کار کتا، اسکول توکا ہیڈ ماسٹر ناکو رحیم بیتا، ہاشم بیتا، اور اللہ وسایا بیتا، غلام حیدر بیتا، مئے دور ہیڈ ماسٹری ءَ۔ ما وتی وقت آرام سرا گوازینت، اسکول ءَ کار کو، رندا گڑا ما شتیں مشکت ءَ۔ بولا گھنٹی ما جتا یا سال چکرے۔ بولا تا، بولا توکا تو گھنٹی۔ چتو تئی ذہن ءَ اتک کہ اے چھٹی ءِ گھنٹی ءَ بجن تو چتو؟ اچانک ذہن ءَ چھٹی ءِ گھنٹی ءَ بجن۔ او، نی۔ ما جا چھٹی ءَ آ، اے ہمیں ہاف ٹائم ءَ رند تو جتگ؟ ہاف ٹائم ءَ رند، ہاف ٹائم ءَ رند چھٹی نہ دے، انگا لوٹی دو گھنٹی لوٹی من ساری ءَ جا۔ ہاں۔ اس کے چھٹی سجیں بچ کے درد کن برک نہ روشی مرچی بولے تو مگو من دین اتکاں بولت کنا۔ بلے چو گھنٹی لگتا بیتا، سجے قاعدہ پہلی ہمیں چورو کسانے چک چیز درکگا چو یکے ساعتا۔ یکے ساعتا گار بیتگا۔ ہاں۔ حیران تے گھنٹی چوتا لگ گئے نا۔ ہاں۔ بس لگ گئے، دستا لگ گئے، وہ نا دستا لگ گئے شو۔ ما بھی ہم چشی نا، ہشتا وانگے تے، نواں وانگے تے، چشی بیتا۔ بچنا ایس کو درد کشی مرچی مالو گھنٹی لگتا، چون کا بول لیتا، کا تم بول لیتا۔ ہاں۔ مئے دور اسکول وش بیتا، مارا چہ بعد ما یل داتا اسکول۔ تئی دور توکا وجہ کہ دگہ کئے کئے چپراسی بیتگاں؟ چپراسی ناکو یار محمد بیتا، موسی پت، ہاں۔ جمعہ نامیں مرد کئے چپراسی ءَ۔ ہاں۔ پر رندا پدا ما بیتا کئے اتک فضل اتکا، دادین چپراسی بیتگا۔ پشی نا فضل لاہوتی باز فضل لاہوتی کتگے، فضل دادین نا۔ ہاں، فضل دادین۔ ہاں۔ کہ امام بخش، امام بخش۔ امام بخش بیتا۔ ہاں۔ امام بخش پلان۔ دادوں بیتا وہ؟ داد بھی بیتا، امام بخش پلان بیتا۔ ہاں۔ امام بخش پلان وہ یل نہ داتا ما، یل دا، 86 ما اسکول یل دا، مگر مشتا ریال کمائنی۔ مشتا بھی بعد رم نہ نشت، بعد کہ گوادر گڑا ترکا امالی دکانن۔ گڑا ما امالی کو مت۔ ہمے چیزا جست کرتا کہ تئی دور ہما تئی دور تو اسکول بیتگے، پدا نی اتکے اسکول چون بیتا؟ اسکول ماحول چون بیتا، وانگے طریقہ؟ ماحول بدلتا بیتا نا۔ ہاں۔ ماحول بدل، ساری مئے دور ماحول نہ بیتا۔ ہاں۔ مئے دور ماحول دگہ ماحول بیتا، نی پدا دگہ ماحول بیتا، بی ایس او بیتا، پدا پارٹی بازی بیتا نا۔ ہاں۔ آدما جامعہ اسلامی بیتا، آدما بی ایس او بیتا، آدما پی ٹی بیتا۔ نی اسٹوڈنٹ اے نیما برو، آ نیما برو، ہمے وڑے دورے بیتا نا۔ ہاں۔ بی ایس او مئے دور رد کے رندا نی اکدم منظم بیت بی ایس او نا۔ ہاں۔ اور تبدیلیات بعد مئے دور بی ایس او نہ بیت کہ مئے بچکیا۔ ہاں۔ اور رندا بی ایس او، می ایس او اتکگ نا۔ بلے شمئے دور ہم تو وانگ بیتے، آتے بلوچ ٹیچر بھی کم بیتا، لوکل ٹیچر بھی نہ بیتا، لوکل بھی کم بیتا، لوکل کم بیتا ٹیچر، ماسٹر مجید بیتا، ہاں۔ ماسٹر رفیق بھی عمرے بیتا، ہاں۔ ماسٹر پیچھے ماسٹر اصغر وانتا، ہاں۔ ہاں، ماسٹر کلیل نام جیونی والے بیتا، ہما بیتا، ہاں۔ تیرا تو ایش بعد مکتوب میں تو پنجابی بیتگاں۔ ہاں۔ ہندوستانی، زیادہ ہندوستانی بیتگاں، مئے دور ہندوستانی بیتگاں، پنجابی ہندوستانی مکس بیتا۔ سندھی بلوچ کم بیتا نا۔ ہاں۔ رند کو ماسٹر ہداش اتکا، ہاں۔ سلطان اتکا، مئے دور، ہاں۔ یا ہمے بیتا، مئے دور ماسٹر۔ ایسی باز گڑا ما اسکول یل داتا، ما کہ یل داتا، ہر چوری ماسٹر بھی نی گڑا تو پدا اتکگیں تو دیتے تا کہ لوکل بلوچ زیادہ بیتگاں، گوادری ٹیچر ہوں باز بیتگاں۔ ٹیچر باز بیتگاں، گوادری بیتگاں، پنجگوری بیتگاں۔ نشتے تا، شمے میتگ ہمدا بیتا؟ ما کیپٹن مراد شوارا زمانہ چہ ہمے میتگا نشتگیں۔ او نا؟ میں پیری ہمے نشتے، اسپتال دیما کیپٹن مراد شوارے، ہمے نشتے اسپتال دیمے۔ ما زمانہ چہ ہمے بیتگاں، میں ٹیچر۔ تئی دور ءَ تئی ہما کلاس پیلو ہما دیوان شو رستگے اسکول میں کلاس پیلو باز بیتگاں، عبداللہ بیمر، عبداللہ موسیٰ بیتا، اسحاق بلوچ بیتا، اد کئے ونا، ادا شیرازی بیتا، ادا ہیپی کنت ما ادا شیرازی نام بیتا۔ اچھا، اے شو کلاس پیلو بیتا؟ کلاس پیلو بیتا، بعض بچکے میں سنگتے میں کلاس پیلو بیتا۔ اے انت میں کلاس پیلو بیتا، مری چاوش میں کلاس پیلو بیتا۔ چاوش، ہاں۔ دیورین شابک، خالد شابک، عثمان تبسم۔ ما بازیں کلاس رندا، اے اجاں کتا، ما حد ہفت کو دگہ بیتی، عبداللہ دی، میں اجاں کا بیتی، اسحاق بلوچ دی، ماسٹر حسین بھی عمرے۔ اے منے کہ کلاس پیلو بیتی آتی۔ اچھا، شو دورے ودے وانوک وانوک بچک بیتا، شریں بچک بیتا، وانوک بچک بیتا۔ ما چو وانوک، ما اردو وانتا، ما انگلش نہ زانتا۔ مجید چاوش وتی کلاس ءَ بیتا، آ بھی وان۔ مجید چاوش پنچا بیتا، پدا فیل بیتا۔ اے فیل نہ بیتا، کہ ما گتا پنچا۔ اچھا، وان نہ تو، وان نہ زانتا، ایشی پنچا فیل تو ما گتا، پدا ما پاس، اے پدا پنچا بیتا، گڑا ایشی اسکول یل داتا۔ گڑا شما ہفتہ چی رند تو اسکول ما ہفتہ چی رند ما اسکول یل دات، ما فیل بیتا، یل دا اسکول۔ ما چہ میں یہ کار نہیں نی۔ تو اسکول الس داتا نی، گڑا کار چی کتا بیتا؟ کار مزدوری کتا بیتا، امالی بھی کتا، لانچاں کلی بیتا، میلا کلی، میلا شتے تا کلی میلا، لانچاں سید پہ گوما۔ کدی سید کو مارا برتا، کدی مارا سید کو نہ برتا۔ سید تو کہ ہوتا کہ آمنہ مرد، آمنہ ماہیگیری ہے، آمنہ ماہیگیری ہے۔ آمنہ عثمان پید۔ عثمان پید سید تو کا عرب کٹ گئے نا۔ پر سید تو پید عجمی، سید تو کدی مارا برتا، کدی مارا نہ برتا سید تو کا۔ پدا ما لانچا بھی کلی کتا، میلا بھی شتگیں۔ کلیانی ہمراہ بیتگیں میلا۔ کلیانی کرا کار کتا، مارتی بکرا بھی کار کتا، ماہی گئے، کرما کار کتا، آپ تو بکرا کار کتا؟ بکرا کار کتا، مولدار بکرا کار کتا، عبداللہ بکرا کار کتا، باتی مولدار بکرا باتی کار کتا۔ پدا امالی بھی کتا ما۔ لانچا بھی شتگیں ما۔ لانچا چی ماہی کشی؟ ماہی کشی، لانچا شتگیں، بیا چکر جات کے ایرت کی۔ اچھا۔ تو کون کون جگہ ایران نے شتے ماہی کشی؟ ایران نے جاش نے مسئلہ نہیں آت کے پر ماہی نہ بیتا۔ لانچ میں بند بیتا، خراب بیتا، پدا اتکے کالی۔ ہاں نا۔ پر بعد میں بندر عباس، کنرک بندر عباس شتا اتکے لانچ میں بیتگے۔ سال تو دبئی بھی شتگے؟ دبئی 5 سال، دبئی بیتگے، دبئی امالی کتا۔ اچھا۔ او چی میلا، سیمنٹ میمنٹ کشتا؟ میلا کار کتا، سیمنٹ کار کتا، دبئی سیمنٹ کار تو کتا۔ دبئی روگے اسٹوری بکن تو دبئی چتگے شو۔ دبئی اتکے لانچا۔ لانچا ما جانشو بیتگے، ما آتے اورپکانا، جا کہ اورپکانا۔ اورپکانا آتکے گڑا ما، میں ناودا ہو، ساری شو دبئی گڑا بچی کے سنگتی گوتی۔ نا، گڑا ما چہ ناودا ہو، شو ما دا چہ وفی لانچ تو کا۔ جانشو سی ما شپا مغرب کو دا ایرت کا تو کا سریں۔ ترک وجہ ما در اتکیں، اتکیں پہلے مسئلہ، پہلے مسئلہ۔ ما گئے گاڑی ما سیدھا شدیں، اتکے ادا پوجیرا کرنے جاگے پوجیرا۔ اتکے شپا پوجیرا وپے سل مچا پوجا مگو ما نروے۔ خوش پولیس چشینا شرطہ مرتا کسا نہ گتا؟ گاڑی ہمارا اور ڈائریکٹ 200 گاڑی ہمارا ڈائریکٹ دویا۔ دویا مگو دویا بھی دویا۔ امالی کتا، کوٹا کار دویا، نینا راشدہ کار کتا۔ نینا سے بڑا امالی کتا، ابھی ما کار۔ میں تو برے گوشے تو ادا چی پس گوک والا نہیں، لانچا بیتی ہے، پس گوک والا لانچا بیتی ہے۔ ادا تی اور، نا، ادا غلام رسول ہے، ادا دشت اورا ما کشتگا ما۔ چتو شو ای مائی، بلے پس گوک چتو ما کتا لانچے تو لانچ نہیں، اتکا سک نہ بیتا۔ اے نا، نا، لا، اورا پورا لگتا، پورا جیتی اور بیتا۔ اچھا۔ پس گوک ما کشتگا۔ آپ آلاڑا آپ آلاڑا، آپ آلاڑا، بلا بیتا، اتکا آپ بلا اتکا، ما درت کے گوانی۔ آپ بلا بیتا، پس گوک ما درت کے، ما بلے گوک چتو ما کتا ما بلے گوک کپی سر چانپتگاں، کپی سر، کپی لانچ، کپی بیتا، دور پر بیتا، کپی پر بیتا۔ کپی میں کرینگا گوشے؟ آ، کرینگا، ما دستا چکتا نا۔ دستا چکتا لانچ کنڈا کتا، دوستے کنڈا بندوک بیتا، گوک بیتا، پس بیتا۔ مردم گوں برتا؟ مردم دا چار پنچ شد دے مردم گوں بیتا۔ اچھا، برتا ہمدا دبئی برتا۔ دبئی آٹو فری بیتا، دبئی فری بیتا نا۔ ہاں، ہاں۔ اتنا مردم لانچ، اتنا دبئی زرتگا مردم نا۔ اڑے مردم برتا، لاتے مردم دبئی کو جگہ لاتے، لاتے دبئی، عرفان نیما کوراتگا، مسئلہ نیما کوراتگا انتے۔ ہاں۔ لانچ والے نزانتگا نا، مسئلہ پوجے نیما کلبے نیما کوراتگا، لانچ کوراتگا۔ لاتے موٹر بیچا لاتے۔ سر کپتا ہمو چہ دستا۔ اے ناودا اے سیٹھ و ظالم نہ بیتگ؟ اے سجیں مرتاں بیچارہ، سجیں مرتاں، سجیں بے، ہچ نہ کمائے، مرتاں سجیں چک نے واسطہ برباد بیتا، مرتاں۔ اے زیادہ کجے؟ اے زیادہ کنرکے بیتگاں، پشکان، اے پشکان کنرکے بیتگاں۔ ہاں۔ سجیں مرتاں سے کسا نہ کمائے، نہ کسا یکیا کمائے، کمائے نہ مرتاں۔ سجیں بیمار بیتاں بیچارہ مرتاں، چہ بکل پورا مزاق ہے نہ دیتا نا۔ ہاں۔ برو پورا بیا لے نیم مری نیم دڑکے نا۔ ہاں۔ ہمیں سسٹم بیتا وقت چلتا۔ پدا ایشا چی ابید تو پدا مسکتا ہم شتگے؟ مسکتا 6 ماہ بیتا، دکانی مارا گون بیتا۔ ہاں۔ دکان نہ چلے بیچارے کا، کدی نادر و کئے اتکا کشا نشتن کامل دویم بیات۔ دکان نہ چلے، دکان بند کو پیتا کہ کراچی پدا۔ پدا اتکے پاکستان ءَ گوادر ءَ اتکے گڑا۔ گڑا پدا ایشی چرن تو ڈنا پدا ڈنا نشتگے؟ نشتگے، پدا جاگہ نشتگ گڑا۔ یا دو چکر ہم اتکا، سندھ نیما شتگا، ترتگا۔ سندھ نیما تری منی پتے برات، پتے گوہار ہم آنگو بیتا۔ یا شتگا دو چکر۔ ہاں۔ یا چکر پت بورتا، وش شتگا۔ ہاں۔ پدا گڑا ما نشتگا جان کراچی ءَ گڑا۔ تو کراچی کسانی ءَ تو ابھی بیتا تو پھر سندھا بھی سندھا بیتگاں، 2 سال تک کسان بیتگاں ما۔ 2 سال گوادر تک؟ پیدا بیتگاں، پدا ما پتا والا بوتا سندھا۔ ہاں۔ پدا ما حیدرآباد بیتگاں 2 سال تک۔ اچھا، حیدرآباد بیتگاں۔ حیدرآباد بیتگاں، پتے برات بوتا گل، جی جمادار بیتا شکر ملانی۔ ہاں، ہاں۔ آدم۔ آدم، پتے ہاں۔ برات نام آدم نا۔ ہاں۔ آ شکر ملانی جمادار بیتا، من پتا جی مستر بیتا، آ جمادار بیتا۔ ہاں۔ 2 سال تک ما آئی کرا بیتگے۔ اچھا، نبی اچھا۔ سرا بیتگے، آئی کرا بیت شتا تی، ندی ندی ریلا بورتا آتا نا۔ ہاں۔ زیادہ برات ہمارا ناکو دوست داشت ہمارا۔ ہاں۔ ناکو ہمارا دوست داشت، ناکو چک نبی تا وت۔ ہاں۔ جن چک نبی تی ہمارا سک دوست داشت، داشت۔ گڑا یہ جاگہ ہم آگا سے یہ جاگہ ہم آگا ما یل داتا۔ ہاں نا۔ میں مرد نظم پتا، نظم پتا کو ما ندی جاگہ ہم آگا۔ ہاں۔ من پت، من برات کے شتا ہوں جاگہ بھی نہ روٹنا، اچھا خاصا جاگہ بھی تھی، زمینی بھی تھی، بھلا ہے۔ ہاں، سندھ تو کا، ہاں نا۔ حیدرآباد تو کا نا۔ ہاں۔ اچھا خاصا زمین نہیں بیتی، اسی بھی برات کے شتا وہ زمین بھی نہ لوٹا۔ ہاں۔ ہر کسی بھی بزیر سے چاہے توری۔ گڑا واجو پدا اتکا ہمدا تی تشے گوادر ءَ، گڑا پدا نشتا پدا نشتا، دو سر رندا شتا برات رندا، رندا شتا دو سر رندا نا۔ ہاں۔ پدا دو رندا بیار نے ممبر نے حمیدہ بو۔ ہاں۔ گڑا پدا نشتا۔ ہاں نا۔ پدا گڑا نشتا۔ اچھا، پدا اچھا۔ گڑا پدا نشتا۔ ہاں، پدا ہمدا، گلے کے داما جمع ہاں، دار بیتا۔ چمی کرا ما شتا، بری گواد میری شتا نا۔ ہاں، ہاں۔ گڑا پدا نشتا، گلے کے داما جمع دار بیتا، ہمدا بیتا گلے کے داما کار کرا، کار میں پیسو کسا پجا نہ آتا گوادر تو کا۔ ہاں۔ مکا پجا نہ آتا۔ ہاں۔ اکثر سے شنبے شنی پتے۔ ہاں۔ اگر ناکو سے ماما بیتا، میں ناکو بیتا۔ ہاں۔ ماتے گوار، ماتے برات بیتا، بس ہاں۔ نہ گوشے ایسے پت، ما شیطانی ہے جنگی، ناکو میں حال ڈالے پت سے، پت میں کسا پجا نہ آتا نا۔ ادا بکے تا، ادا منی پت بیتا، تی ناکو بیتا، صمد مات بیتا، ماسی مرادی بیتا۔ ماسی بیتا۔ ہاں۔ سہ کس بیتا۔ ہاں، سہ کس بیتا، دو گوادری یا براتی بیتا نا۔ ہاں۔ دیکھے ما نزانت گوادر مردم ہے، پجا نیارتا کسا یکیا۔ ہاں، نہیں، پھر کار لوگ۔ کار لوگ، ہاں۔ کار لوگ مسجد۔ ہاں۔ اوستا چاشے بکے نندگ واسطہ اشی جاگہ بھی ہمدا بیتا، اوستا یا چاشے محمود ہوٹل تا۔ محمود ہوٹل پہ ہمدا۔ ہاں۔ بیگا پیسے پرچی کتا لوگ آتکا و در نیات کنا کارا صوبہ۔ ہاں۔ ہرچی بھی دے، نہ تر نہ تر زیادہ۔ ہاں، اچھا، اچھا۔ یہ فلم ملم، شعر میر، شوقین نبی تا میں پہ۔ ہاں۔ ہاں، یعنی شمے دورہ، مطلب کہ، تو گوادر رستگے، یعنی تو بھی گوادر، مطلب کہ باز دیر ہیں تانی گندے، ماشاءاللہ تی بلائیں عمر ہے، تو گوادر دیتا نی، آ گوادر چون بیتا و انیگے گوادر چون آ گوادر وشتر بیتا میں ٹیما، تو ریک گرماگا تو ریک کے پشتا نشتگے، چار گانا بچکاں جتا، تو نشتگا ٹیم پاس کتا، ریکے سے کستی نام نہ گتا نا۔ ہاں۔ تو نشتگا شپ ملے بانگ کتا لوگ آتکے یا کار بیتی یا کار شتگے یا نشتگا، نشتگا، نشتگا گرم سر بات آتکے لوگ آتکے، ادا گراؤنڈ نیما نشتگے کدی پیزر نیما نشتگے، اسکول نشتگے، ایک کلب نیما آتکا نشتگے، اڈ نیما نشتگا پیڑ بیتا نا، نشتگا تو کستی نام نہ گتا۔ مسی، مسی پولیسی اگاں چکر گات کر نشتہ چارتگا پولیس وہ بلوچ بیتگا۔ ہاں۔ ہاں، ہچ نہ گوشتا، چہ اوئے فلانی نشتہ، مثل یا ماشاءاللہ عابد نشتہ، فلانی، فلانی نشتہ تو ٹیم پاس تا شپا درات کے نا۔ انی ہونا، انی نندگ نبی گوادر نہ، گوادر پیجک بیتا، پیڑ بیتا ساریا۔ ہاں۔ ہر جگہ بیتا لیب کتا، تیابا بھی لیب کتا، ہر جگہ لیب کتا نا، ٹیم لیب کتا۔ ڈوریا دپا، ڈوریا دپا، پردوے دپا۔ پردوے دپا، وقت ٹیم پاس تا، وقت بس۔ نی نوی نیو گوادر، نی گوادر تنکت کا بدیں۔ ہاں۔ نہ کو بنا برو، دکا ڈورا برو، کو بازار مخلوق نی گراؤنڈ، گراؤنڈ سجیں گار یکی گراؤنڈ بچتا۔ ہاں۔ کنکری گراؤنڈ، سورگ دے گراؤنڈ بچتا، دے گراؤنڈ نی۔ ہاں۔ کرکری گراؤنڈ بچتا، نی گتا سرکارا گتا گورنمنٹ بنائتا۔ ہمیں گراؤنڈ دے نی، دے گراؤنڈ نی گوادر تو کا نا۔ دگہ سرکار نہ بنائینتا، ہمیشہ لیب کتگ، ما وتی وقت ٹائم پاس کتا۔ گاڑی لوڈ بی کراچی ءَ رو، چی ہستیں، چار پنچ شش۔ گڑا گوادر ءَ شمئے دور ءَ وانگ ءِ رجحان باز کم بیتا؟ کم بیتا، وانگ ونتگ، بچکاں ونتگ، وانگ باز بیتا۔ بلے کم بیتا، موجودہ دور ءَ باز ایں۔ موجودہ دور ءَ نہ، گڑا چون بیتا کہ دریا ورد بیتگاں، ایشن چک بیچ داتا، وانگا نشتگاں۔ گڑا چطور اشاں وانگ ءِ شوق رندا چطور؟ اشاں وانگ ءِ شوق، من نزدیکا 20 وانتیں میتگ۔ من نزدیکا دگہ ہرچی ہرچی بچی بچی موشن اے میدان توکا اے چکا کا مرچی ہرچی ونتا ایم اے بی اے پاسی، اے 20 وجہ ایں۔ اچھا، کہ 20 شعور دات، 20 شعور اے میتگ وانتا، اے میتگ وانوک مردم کم بیتا۔ مئے بچکیا کم بیتا، وانوک بیتا، کم بیتا، ایسا نہ بیتا نا۔ اس 30 بچک 40 مردم اے میتگ تو بلے میتگ 40 مردم اسکول وانی ہچی نہیں نا۔ ہچی نہیں، ہاں۔ 50 مردم، 100 مردم بوانی ہچی نہیں۔ اے می بڑا میتگ اے، کولے میتگ بگے، ڈوریا بگے، دکے بگے، کماڑی بگے، اے بڑا میتگ اے نا۔ 100 مردم وانگا بھی ہچی نہیں۔ ہچی نہیں، ہاں۔ 100 بھی کم تر بکن وانگا بھی تو مئے دور مارا سے پیش تر۔ ہاں نا۔ نا۔ انی ونا، انی سئیں چک وانگا، انی سئیں چکا ونتا، شاباش چکا ونتا۔ دورے مردم چکا ونتا، ایم اے بی اے پاس، ڈاکٹر، آفیسراں کاراں، شریں چیز ما۔ اے باز شریں چیز، یعنی وجہ چی بیتا نروگ ءِ وانگ ءِ؟ روچ لوگاں تو ترتیب نہ داتگاں، پت مات نہ داتگاں، وانگ ءِ شوق نہ داتگاں۔ پرچا کہ دریا نزدیک ءَ دریا نزدیک بیتا، برو کار کن، بیا ور نا۔ کار کن، ور، بیا ور، چیز ارزان بیتا، ورگ ارزان دریا بیتا۔ باز آسان کتا زندگی۔ اگاں ماہی قیمت نہ بیتا، چیز وردن ارزان بیتا نا۔ ور بیا ہم دا ور، شپ کا ور، ور، رندا ور روچن باز بیتا، 20 دور باز ونتا۔ من سکے وانگ ءِ ذہنیت باز شر، باز، ساحل ءِ مردمانی دریا انی باز شر، باز غریب مردمان چکا ایم اے بی اے پاس آنی ہم تو دفتراں کاراں، سرکاری ملازماں، پولیسا کاراں، نا، آٹ نہ بیتا نا۔ وانگ کم بیتا، باز، باز۔ پر دومی یک وجہ بیتا، گوادر مردم وانگ سجے ڈنا بیتا، کراچی ءَ دگہ جاگہ بیتا، پر مئے گوادر مردم گوادر ءَ الس تک سکتوری تے نا۔ مئے باز وقت باز تا کراچی ءَ 200، 300 ونت پدا اتکا گوادر ءَ۔ نہ ونتے پر نشتا لات، تو لات لوگ نہ بیتا بیچارگاں۔ لات پیسے مالیات نہ بیتا، پیسے مالیات۔ پیسہ بھی لوٹی، کراچی گاٹی ملکا وانگ پیسہ بھی لوٹی نا۔ ٹائم کو تو پیسہ بھی تھی، مالیات کمزور بھی تو ونت نہ کنے نا۔ مرچی واسطہ کلیتی یک پیغامے بیت جو گوادریاں دیگ لوٹے، خاص طور پر کسان پادا۔ ما کسان پادا ہمیں دعا کرے کہ برو بوانی بس۔ بوانی، اوکے۔ علم بھی سکھے، بغیر علم ہچی نبی۔ ہر مردم مرچی دور علم دور ہیں، پر مجید جدید دور کے گوادر دنیا سرا مرچی علم دور ہے۔ امالی دور نہیں۔ شدیک کا مطلب علم بسک۔ بالکل۔ علم تو سکے کو تو دیما کائے گڑا۔ علم تو نہ وانے تو علم نہ زانے، اشی میں رات کے سنجو حال علم والے نا۔ یہ کہلے تو کس علم والے کار ہیں، کسان دمن سے تا انگلش دارگ نہ ہو۔ شریں شریں کار ہیں، ہر مذہب دا کار، ہر قوم دا کار۔ بلکہ تعلیم گونتے، ہنر گونتے، تعلیم گونتے، مرچی کہ تو نشتگ۔ اے ملک سردیں ملکے، نندگ نہ بی۔ بلے چی علم داشت، علم تعلیم گوں۔ بالکل، ہاں۔ علم توجہ بدے، علم مدہ۔ شدیکی برداشت بکن، علم مدہ۔ یا دین یا دنیائی علم بسکی، علم دنیائی ضروری ہے کہ دنیا تا زندگی کنی ہے کہ دنیا شر بی تے آخرت بھی شر بی۔ علم کہ سکی نا، نیا دنیا زان، علم نہ سکی گڑا ہچ نہ زانا۔ اسے مات کے کہنے میں انگلش نہ زانے نا۔ حیران ہے۔ نہ، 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 باز شر ہے۔ حیران۔ دنیا انگلش کے بعد 10، 5، 4 نہیں۔